ناظرین کی خدمت میں سلام و آداب. آپ دیکھ رہے ہیں وائس آف لداخ. آج جمعہ ہے اگست کی 16 اور سفر کی 10 تاریخ. آج کی تازہ ترین خبروں کے ساتھ میں سید ہاشم رضوی حاضر خدمت. ناظرین سے گزارش ہے کہ بروقت ویڈیو پانے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور خبریں آخر تک ضرور دیکھیں. آپ دیکھ رہے ہیں آپ کا پسندیدہ نیوز چینل وائس آف لداخ. آج نماز جمعہ کے خطبات میں ائمہ جمعہ نے عوامی مسائل کا ذکر کیا گیا. تفصیلات کے مطابق امام خمینی میموریل ٹرسٹ کرگل کے زیر اہتمام مسلح امام خمینی منجگن میں منعقدہ نماز جمعہ کے امام جمعہ حجت الاسلام شیخ حمید ناصری نے اپنے دوسرے جمعہ خطبے میں یوم آزادی کی مناسبت پر ملک و قوم کے نام مبارکبادی کے پیغام پیش کیے. انہوں نے حال ہی میں مانسون سیشن میں وقف بورڈ ترمیمی بل کو پارلیمنٹ میں پیش کرنے پر مسلمانوں کے تحفظات کا ذکر کرتے ہوئے اسے اقلیتوں کے مذہبی حقوق کے خلاف سازش قرار دیا. انہوں نے کہا کہ موجودہ حکومت کی جانب سے اقلیتوں کی مذہبی رسومات کی ادائیگی پر قدغن لگانے کی کوشش کی جا رہی ہے جو کسی بھی قیمت پر قابل قبول نہیں ہوگی. شیخ ناصری نے ضلع کے مختلف محکمہ جات میں کیجول بنیادوں پر کام کر رہے ملازمین کے مسائل سے حکام بالا کو آگاہ کیا. انہوں نے مذکورہ ملازمین کے مسائل کا جلد از جلد ازالہ کرنے کے ساتھ ساتھ ماہانہ مشاہرہ وقت پر واگزار کرنے اور اس میں اضافہ کرنے کی چیئرمین ہل کونسل اور ضلع انتظامیہ سے سفارش کی. ادھر احاطہ اسلامیہ سکول میں امام جمعہ حجت الاسلام شیخ ابراہیم خلیلی نے خطبے کے دوران فزیکل ایجوکیشن ٹیچرز کا معاملہ اٹھایا جو بقول امام جمعہ تقرری کے بعد دور دراز دیہات میں تعینات کیے گئے اور اب تک ان کا تبادلہ نہیں کیا گیا ہے. انہوں نے حکام پر زور دیا ہے کہ وہ مذکورہ اساتذہ کو انصاف دلا کر ان کا تبادلہ جلد عمل میں لایا جائے. یوم آزادی 15 اگست و تمام ہندوستانی اہل ہندوستان کا ملا تبریک عرض بیتی یوم آزادی مناسبت و فقط نقطہ چک دو عرض بیت کہ دی آزادی دو تخص آزادی من کہ ہر انسان لا گتوک مسلک چک گتوک مذہب چک گتوک اعتقاد چک پورے اسکیوت نا دون گملا کنتی تمام اعتقادات کن گمنا جیسے زندگی باید حق تنسبت پی آزادی کی من 15 اگست لا ہندوستان میں تو بیتی آزادیو و جو برٹش رولر کن حکومت کنا تمام ہندوستان اقوام گمس چاہے کرا مسلمان ہندو انسک انسوی نہیں گمس کلی حساب تلاش بسے کلی حساب مجاہدت بسے دی آزادی لخت کیوں بیتی آزادی ہے دیرین میں نے ایران تومت موجودہ حکومت یعنی چیز کھچی یعنی دی آزادی ختم بسے دی آزادی محدود بین کیوں سے قوم کھچیے گا اقلیتی مذہب کھچیے گا جو زندگی باید پسحنا تنگ باید پانے آتوں لذا من جملہ ادھر انا چک چک مندے پارلیمنٹ یعنی مسلمان کو لی اوقافی قانون پہ ترمیم بھی دو مسلمان کو لی جائیداد کو ختم باید پی حکومت دو کھری قبضین کیا باید پی چھوڑو کوششی بیچے نزس نہ رکھنا دیکھ اوقاف عجیب چیز دے ہندوستانی اوقاف دو سرمایہ ہوتے ہیں تو گران در لوگ 8,72,000 ایکڑ زمین ہوتا اوقاف نہ ہندوستانی ریلوے کمپنی نا وزیر دفاع کے نباب سے سب بسان خود جائیداد منترین وقف انتو وقف بورد مسلمان 32 وقف بورد ہندوستانی مختلف ریاست نامی ہیں دقسا کیوں سے انسو کھوموز دی بورد دی انداو بل کو ترمیم بل کو چیک ہوں سے انسو نیزر بنا دی ترمیم بل پر انو چیز کھچے رو دے ظاہری اندہ چک چک جو کہ مرکزی وقت بورد انو بستیوں منی ممبر تعداد کو کھیمو باکھوں سے انزر بدون ایک نو بہنا چک جا سے ہے من دکھوں سے گا اصل بچی رو وقت بورد انو منا چیف ایگزیکیٹو آفیسر چک چک غیر مسلم دو چاہے یعنی ہندو دو چاہے ممبر نیست انزر سارن ہندو دو چاہے چی بچتا ندی بل پکھوں سے نا حکومت لدی اختیار کو تھپچا دی بل پہ کنا گا زمین کو گتسو گا اوقافی شچین گتسو شچین در بدو حکومت تعین بچا مسلمان کلی قانون چیو جو اسلام کلی قانون چیو دی تحت پکا چک چیز کلی اختیار گا کلی جائیداد کو ناز وقف پیتر وقف بستان چی یان دیان سوچ ہم نمت دی درن دی بل پس حکومت لین چاہ گا زمین کو اوقافی گتسو گا شچین
ودون هر ریاستی حکومت لا دو تعیین بچا که وقف بورد پگاتو تشکیل تانچین کون اختیار کتان چاہے نیچی شاید جنیزه بله داره کنن حکومت لا داره کنن کون دی مثلا اندوک ده زله کلکتر چی دوک ده کون داره یعنی چه که مثلا گاز امین به حکومتی این گاز امین به وقف بورد اینجا کون داره تشکیل تانچین کون اختیار چاہے یو بس یو چیز سناره نه این محساب مسلمان کنی اگرچه خود داره این نسان ده 8,72,000 ایکڑ زمین پہ کنا جائیداد پہ کنا مسلمان کو 200 کروڑ میں نکولے دار نہیں ملو دے گار شیر گار شامل داندی کا مسلمان کو اعتراض بن دے لیکن اصل پدو چیز سناره نا اصل وہ مسلمان کو نی و دے اقتصادی حالت کو من کمزور بن کیوں سے محدودیت بن کیوں سے یک نو دخصاص موجودہ حکومت نی حکومت مسلمان کو نفرت تو اظہار باید پی چیز سناره نا زمینی لذا دی بل کو ناچیز مذمت بیت و دیو چیز سناره نا ہندوستان آزادی خلاف دی ہندوستان آزادی نو دی ملک پانو دی جمہوریت پانو ہر قوم گاتسوک چیگا گاتسوک اعتقادات چیگوتنا گاتسوک کنتی اسلامی سیستم چیگوتنا دستور چیگوتنا و دی دستور پہ گچین زستاناری عمل باید بحقیقت حکومت دی لقطمین چمن کی اچھے اسلامی دستور کو حکومت کا کلی اختیار کر چوائین نی دو تو چیز زستاناری فقط دی آزادی فقط خلاف النظام اچھے دی مذمت بچین و اینی سرسی دی جگہ مطیبی کہ جبل لیبر کو لیدر خاشی نوستن کے کوئی نام نا فریاد پینوت کہ جبل لیبر کو لکھوان چکپان پرمنن گزرے دیر یاب نکونز اچھے کوئی حقوق ان کمو بس تنخواہ کمو بس در کا غزات چک سٹولز بندرت لان دی شخصون گار کھیرے جخصود لیایوت کرگل لیایوت پتامت پیوتنا ہون مشاہد رندوک لذا حکومت ناچی اپیلین کوئی درخواست کو لکر شخمو بس رسیدگی بس کوئی مشکل بن حل بار بسو مہربانی کن گاہ اوقات نتا تھو اندک فزیکل ٹیچر کنی کیوں اندک دیو سراسر زسنارکنا غلط انسک آخری مطلب وہ فزیکل ٹیچر کنی ایک درخواست چکلب سیوت کھون چوک اپوائنمنٹ سون میں کنا تا در سخپا دے تقریز ان میں پی ملسان یکسیوت انسک تا حالا ٹرانسفر مشا دے فرس کھون اس گزارش بندک کی کھون مندہ منگمویت انسک جو نا انصاف ان تمام گنگمی کا زستارکنا معاشریانوک جامعانو یتخن گنگمی کا زستارکنا انصاف نیم بستول زندگی بایت پی کوشش باروش ان لہذا سقبت سنسن اللہ کونسل سی ای سی صاحبہ ودونا ضلع انتظامیہ ڈی سی صاحبہ کھون سخت سے سخت گزارش بندو کی دے تقریز ان میں پی ملسان ایت پی فیزیکل ٹیچر کن لا ماسٹر کن جسنارکنا ٹرانسفر بسے سخت انصاف نیم بو کھون میں پی کوشش بوز درندو اور کھون اس پر آسان صحیح ان چوک اپوائنمنٹ سو میں کنا دا سخت پر ٹرانسفر مچایت پنا جو متس سوچ بایت پی موقع انشاءاللہ منشیات سمگلنگ کی روک تھام کے سلسلے میں نارکو کوارڈینیشن سینٹر میکنزم کمیٹی کے تحت ایڈیشنل ڈپٹی کمشنر لیہ غلام محمد نے ڈی سی آفس میں ضلع سطح کی کمیٹی کا اجلاس طلب کیا۔ کمیٹی کے اراکین نے ضلع لیہ میں منشیات کی اسمگلنگ کے موجودہ مسئلے اور اس پر قابو پانے کے لیے نوجوانوں اور عام لوگوں میں بیداری کو فروغ دینے کے بارے میں تبادلہ خیال کیا۔ منشیات کی اسمگلنگ کے رجحانات کے بارے میں معلومات کے تبادلے پر بھی گفتگو ہوئی۔ لداخ پولیس نے کراس سٹیٹ کے معاملات میں تفتیش کی پیش رفت کی نگرانی کے بارے میں تفصیلات دی۔ ڈسٹرکٹ سوشل ویلفیئر آفیسر نے کمیٹی کو ریہیبلیٹیشن سینٹر کے بارے میں تفصیلات دی۔ اسی طرح محکمہ صحت کے نمائندوں نے بھی کمیٹی کو اپنے اصلاح سے آگاہ کیا۔ اب پیش ہے قومی اور بین الاقوامی خبریں۔ الیکشن کمیشن نے آج ہریانہ اور جموں و کشمیر میں اسمبلی انتخابات کی تاریخوں کا اعلان کیا ہے۔ جموں و کشمیر اور ہریانہ میں اسمبلی انتخابات 18 ستمبر سے 1 اکتوبر تک ہوں گے اور ووٹوں کی گنتی 4 اکتوبر کو کی جائے گی۔ تاہم الیکشن کمیشن نے جھارکھنڈ اور مہاراشٹر میں اسمبلی انتخابات کی تاریخوں کا اعلان نہیں کیا ہے۔ ہندوستان کے الیکشن کمیشن نے آج جموں و کشمیر اور ہریانہ میں اسمبلی انتخابات کی تاریخوں کا اعلان کیا ہے۔ الیکشن کمیشن کی ہدایت کے مطابق جموں و کشمیر اور ہریانہ میں اسمبلی انتخابات 18 ستمبر سے 1 اکتوبر تک ہوں گے۔ 4 اکتوبر کو ووٹوں کی گنتی کی جائے گی۔ ہریانہ میں ریاستی اسمبلی انتخابات کے لیے ووٹ 1 اکتوبر کو ہوں گی
जम्मू व कश्मीर में इंतखाबात 3 मराहिल में यानी 18 सितंबर, 25 सितंबर और 1 अक्टूबर को होंगे। ख्याल रहे कि 4 अगस्त को इलेक्शन कमीशन ने मरकज़ी वज़ारत दाखिला के सेक्रेटरी अजय भल्ला के साथ जम्मू व कश्मीर में सिक्योरिटी के हालात का जायज़ा लेने के लिए मीटिंग की थी। खबरों के मुताबिक जुमरात को अल जलील और मकबूजा गोलान पर हिज़्बुल्लाह की तरफ से शदीद रॉकेट हमलों की इत्तला दी है। सियोनी मीडिया ने भी एतराफ़ किया है कि मकबूजा फ़लस्तीन के शुमाल में 20 से ज़ायद रॉकेट फायर किए गए। हिज़्बुल्लाह के हमले के बाद शुमाल मकबूजा फ़लस्तीन के शहर शामीर को भी आग ने लपेट में ले लिया। हिज़्बुल्लाह ने एक बयान जारी करते हुए कहा है कि शामीर बस्ती पर हमला गज़ा की हिमायत और लुबनान की जुनूब देहात पर सियोनी दुश्मन के हमलों के जवाब में किया गया है। लुबनान की मज़ाहमती तहरीक अक्टूबर के अवाइल से गज़ा और जुनूबी लुबनान के ख़िलाफ़ काबिज़ रजीम के जारी हद के जवाब में सियोनी फ़ौजी तनसीबात पर बाकायदा हमले कर रहे हैं। लुबनान की वज़ारत सेहत ने बुध की शाम कहा कि जनूबी लुबनान के बलीद कस्बे पर सियोनी हुकूमत के फ़ज़ाई हमले में एक शहरी शहीद और एक ज़ख्मी हुआ है। सियोनी हुकूमत के एक ड्रोन तैयारे ने भी जनूबी लुबनान के शहर मरजून पर हमला किया है। लुबनान के महकमे सेहत के मुताबिक इस हमले में 2 शहरी शहीद और 4 ज़ख्मी हुए हैं। सियोनी हुकूमत के एक ड्रोन तैयारे ने ऐता अशअब नामी कस्बे पर मिसाइल गिराया गया है। दूसरी तरफ हिज़्बुल्लाह लुबनान ने भी बुध की शाम एक बयान जारी करके बताया है कि इसके मुजाहिदीन ने जनूबी लुबनान पर सियोनी फ़िज़ाई हमले में आम शहरियों की शहादत के जवाब में सियोनी कॉलोनी किरियात शमूना पर रॉकेटों से हमला किया है। सरकारी आदाद शुमार के मुताबिक हिज़्बुल्लाह लुबनान के हमलों में 19 फ़ौजियों समेत 48 सियोनी हलाक और 271 ज़ख्मी हो चुके हैं। इंटरनेशनल मीडिया के मुताबिक चहलम हुसैनी में शिरकत के लिए दुनिया भर से लोग इराक़ की तरफ ज़मीनी व फ़िज़ाई रास्तों से सफ़र कर रहे हैं। सिर्फ इस्लामी जमहूरिया ईरान से ही अब तक तकरीबन 25 लाख ईरानी ज़ायरीन अरबईन हुसैनी में शिरकत के लिए ज़मीनी और फ़िज़ाई रास्तों से इराक़ में मुक़द्दस मकामात की तरफ सफ़र कर चुके हैं, जिनमें तकरीबन 2,11,005 ज़ायरीन की उम्र 12 से 18 साल की दरमियान है। 3,94,000 ज़ायरीन की उम्र 18 से 30 साल के दरमियान है और 8,23,000 से ज़ायद ज़ायरीन की उम्रें 30 से 45 साल के दरमियान है, जो कि कुल ज़ायरीन की तादाद का 60% हिस्सा हैं। इस्लामी जमहूरिया ईरान के इदारे बराए हज व ज़ियारत के इंफॉर्मेशन व टेक्नोलॉजी के डायरेक्टर जनरल ने कहा है कि अरबाइन हुसैनी में हाज़िरी के लिए इराक़ जाने वाले 25 लाख ईरानी ज़ायरीन में से तकरीबन 16 लाख मर्द और बाकी ख़वातीन हैं। वाज़ह रहे कि शियों के तीसरे इमाम हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम की शहादत के 40वें दिन की मुनासिबत से हर साल दुनिया भर से खुसूसन इस्लामी जमहूरिया ईरान से लाखों लोग मुख्तलिफ शहरों से करबला तक पैदल मार्च में हिस्सा लेने के लिए इराक़ जाते हैं। ये थे अब तक की खबरें। इसी के साथ मुझे और मेरे साथियों को दीजिए इजाज़त। अल्लाह हाफ़िज़। मकामी, कौमी और बैनुल-अक़वामी ख़बरों से बाखबर रहने के लिए चैनल को लाइक, शेयर और सब्सक्राइब करें। साथ ही बेल आइकन दबाना न भूलें।